کیڑھا، چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا وے کیڑھا، چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا۔ دنیا تے کوئی نہیں، دنیا تے کوئی نہیں، تیرے انگ دا ڈھولا کیڑھا، چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا وے کیڑھا، چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا۔ تیرے جیہا نہیں۔ آؤ سوہݨا۔ لالا۔ جی۔ میں نا ہک ڳالھ کرݨی ہے تہاݙے نال۔ کرو ڳالھ، میں روکی ٻیٹھاں کیا؟ او، تہاݙی وی عمر تھی ڳئی ہے 40 سال میرے حساب نال۔ کون آکھے؟ ایویں میکوں لڳدے۔ او کیویں لڳدے؟ حالی 32 سال دا ہاں۔ 32 وی 18 سال شادی دی ہوندی ہے۔ تے بھلا کیا ہے؟ تے میں آہدا پیا ہم جو بھئی میں کوئی شادی کر گھناں۔ شادی؟ جی ہاں۔ او پاگل تھی ڳئیں کیا؟ ہولے ٻول، ہولے۔ دیواریں کوں کن ہوندن۔ متاں او نہ ہووے وݙا لالا کتھوں سݨدا ودا ہووے تے ہݨے اتھائیں کے کپیجا پیا ہوویں۔ چنڳا بھلا تیکوں پتہ ہے جو وݙے لالے کوں عورت کنوں چڑ ہے۔ او آہدے ایں گھر دے وچ عورت the photo ہی نہ ہووے تے توں شادی دی سوچیندا ودیں۔ واہ وے صدقے ونڄاں۔ پر لالا، وݙے لالے نال توں ڳالھ کر۔ میں کیویں ڳالھ کراں وے؟ پاگل آ، تیکوں چنڳا بھلا پتہ ہے، او چڑدے، عورت دے ناں کنوں چڑدے، تے توں شادی دا خواب ودا ݙیہدیں۔ لالا۔ پاگل آ، ذرا دماغ ٹھڈا رکھ اپݨا۔ آخر کب تک اساں ایویں رہسوں؟ پورے گھر دے وچ نہ کوئی رن ہے، ساکوں اٹا آپ ملݨا پمدے، تھاں آپ دھووݨے پمدن، وستی والے ساݙے تے کھلدن سارے۔ بس ایہو نصیب سمجھ جیڑھا ساکوں ملیا پئی۔ کیونکہ وݙے لالے کوں عورت کنوں یکی چڑ ہے۔ او تاں اخبار پڑھدا ٻیٹھا ہووے وݙا لالا، تاں ہوندے اچ عورت the photo آ ونڄے، او ہکو ہی پھاڑ سٹیندے۔ تے توں آہدیں بھئی عورت آ ونڄے تے میں شادی کر گھناں۔ اوئے بے وقوفی آلیاں ڳالھیں نہ کر، قتل تھی پوسیں، قتل اوندے ہتھوں۔ لالا، میں تیرے اڳوں ہتھ ٻدھی کھڑا، میں ہوندے نال پیار کریندا، میں ہوندے بغیر رہ نہیں سڳدا، میں شادی کرݨی ہے بس۔ شادی کرݨی ہے، رہ نہیں وی سڳدا، رہسیں تاں اونویں وی کائنا۔ جئیں ویلے اتھاں گھن امسیں، لالا تاں تیکوں اونویں فائر مار ݙیسے، رہسیں تاں اونویں کائنا۔ اگر کرینی تاں ونڄ کر۔ لالا، ہک دفعہ بس توں میرا ساتھ ݙے بس۔ بھئی، اینجھے کم کیتے میرا ساتھ کائنوی، میں پہلے ہتھ ٻدھی کھڑاں، میݙی جند چھوڑ۔ میں ڳالھ کریندا پیاں، او میکوں فائر مار ݙیسی۔ توں وت اپݨے ودے شادیاں ودا سوچیندیں۔ بس ختم، ختم، دماغ وچوں کڈھ ݙے ایہا ڳالھ۔ کیا ساری زندگی ساری ایویں گزرسے کیا؟ بس ایویں گزرسی، ہݨ تاں گزر ڳئی ہے نا، بقایا چوکھے سال پئن، ایہی گزار ویسوں۔ بس اوں وݙے لالے دی لاج رکھ تے اے خواب اپݨے دماغ چوں کڈھ چھوڑ۔ بس میکوں کائنی پتہ۔ چنڳا بھلا پتہ ہے جو بھئی اتھاں اگر عورت منع ہے، ولا شادی دے خواب ودا ݙیہدیں، جوان سئیں گھوٹ بݨسی۔ لالا تاں کائنی سݨدا ودا کتھوں، متاں میݙے سر تھی ونڄے۔ کیا ݙیہدا پیاں۔ اوئے منشی۔ جی سئیں، سردار سئیں۔ اے کپاہ کوں سپرے تھی ڳئی ہے یا رہ ڳئی حالی؟ جی ہا سئیں سردار صاحب، اے ساری کپاہ کوں تھی ڳئی ہے۔ اے ݙوجھا ایکڑ پئے، ہونکوں وائرس لڳا پیا۔ ہݨ ہونکوں کل کرویسوں سئیں۔ خیال کیتا کر، خیال۔ جی ہا سئیں۔ اپݨے کھاوݨ تے نہ دھیان ݙتا کر، کم والے پاسے وی دھیان ݙتا کر۔ سمجھیے نا میری ڳالھ؟ جی ہا سئیں، جی ہا سئیں۔ کن کھول تے رکھیا کر۔ یا ولا تیرے کن کھلواؤں۔ نہ سئیں، سردار سئیں، تہاݙے حکم دی پابندی تھیندی رہندی ہے۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ لالا، او تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ منشی، توں ڄل ذرا۔ ہاں ٻول، کیا ڳالھ ہے؟ نظامی آہدا پئے جو میں شادی کرݨی ہے۔ کیا آکھے؟ شادی؟ اوئے، تہاکوں نہیں پتہ کہ ایں گھر دے وچ عورت دا سختی نال منع ہے؟ تے جرات کیویں تھی نظامی دی؟ میں تاں منع کیتا، میں آکھیا وݙا لالا کوڑیج ویسے، گولی مریسے، ایویں نہ کر شادی۔ کوئی ضد کیتی کھڑے، منیندا نہیں۔ میکوں آکھے توں ڳالھ کر، میں ڳالھ کر ݙتی ہم تہاکوں۔ تے ول تیری کیویں جرات تھی ہے کہ توں میرے سامݨے آ تے شادی دی ڳالھ کریں؟ اوئے، اتھاں کر شادی کرݨ تاں دور دی ڳالھ ہے، اوئے، اتھاں سوچݨ وی جرم ہے۔ دفع تھی ونڄ اتھوں کر۔ جی ہا لالا۔ دفع تھی ونڄ۔ ونڄ آئے۔ جی لالا۔ میݙا اے پیغام نظامی تک پڄا ݙیویں، جے ہوں اگر دوبارہ شادی دی ڳالھ کیتی تاں ہوندا انجام موت ہوسے۔ دفع تھی ونڄ توں، ݙس ݙیویں اوکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیا کر رہی؟ شادی کر رہا میں کیا؟ او توں پاگل تھی ڳئی، تیݙا دماغ ختم تھی ڳئے، کیا کر رہی توں؟ تیکوں روکیا نہ ہم تے نہیں کرݨی۔ بس میں ہݨ کر آیا، میکوں نہیں پتا۔ بس توں کر رہی، تے ہݨ لالے دی گولی کیتے تیار تھی ونڄ۔ لالا! لالا، نہ کر، نہ سݙ لالے۔ سارے صدقے ونڄاں، نہ سݙاں، اوکوں کائنا پتہ لڳسی کیا؟ میرا ساتھ ݙے، میرا ساتھ ݙیوݨ اچ کیا ہے؟ ہیں کم وچ تیݙا کوئی ساتھ کائنی، میں تیکوں پہلے ہتھ ٻدھے ہن تیݙے اڳوں جو ہیں کم وچ میݙا کوئی ساتھ کائنی۔ لالا! آرام نال سݙو، کیا ہے، اوندے واسطے روٹی منگائی ٻیٹھو؟ اوئے روٹی کائنی منگائی ٻیٹھا، آ تے فیصلہ کرے نا، جیڑھا توں کم کر رہی، ہݨ اے گولی کیتے تیار تھی۔ کیڑھا فیصلہ؟ گھر دے فیصلے گھر اچ مک ویسن، اگر توں ساتھ ݙیویں کجھ نہیں تھیندا لالا۔ میں ساتھ میری شکل ݙیکھ، معصوم ہے، اڳوں پچھوں کوئی کائنی، یتیم ہے، میکوں آکھے توں شادی نہ کیتو، میں مر ویساں۔ اوئے، اوکوں مرݨ ݙیویں ہا، توں تاں بچ ونڄیں ہا۔ ہݨ جوان بھرا دے جنازے کوں مونڈھے ݙیندے ہوئے اساں چنڳے لڳسوں؟ ہمیشہ عاشقاں نے قربانی ݙتی ہے۔ بس ولا کیا؟ محبوبے کوں نہیں آکھیا کہ تساں موت چاؤ۔ چلو ٹھیک ہے، ولا عاشق حسین تیار تھی۔ لالا! کیا جلدی ہے لالے واسطے؟ لالے واسطے کمیٹی نکل آئی ہے، کیوں سݙیندا پیا لالے؟ میں آہدا او آ تے فیصلہ تاں کرے۔ لالا وݙا، ساݙا ساتھ ݙے۔ اڑی چپ کر، کر، اڑی تیکوں کائنی ساݙے گھر دا پتہ۔ چنڳا بھلا ہیکوں پتہ ہے، تیکوں شاید ݙسیا یا نہیں ݙسیا۔ ایں گھر دے وچ عورت the photo منع ہے، تے عورت گھن تے آ ڳئے۔ ہݨ تاں ایکوں لالا فائر مریسے، مریسے، ہݨ توں بیوہ تھیوں۔ آکھیا میں تیکوں فون دے اتے کہ لالا سخت ہے، توں نہ منیندی ہاویں۔ لالا۔ کیا ہے؟ بس میں فیصلہ کر گھدے۔ کر گھدی؟ ہاں۔ کر گھدی تاں ایکوں گھر پڄا، میں تے کر۔ اے فیصلہ نہیں۔ ہاں۔ بس میں فیصلہ کر گھدے، میکوں تے موت اونویں آندی پئی ہے۔ پر مرݨ والے دی آخری خواہش وی پچھیندی رہندی ہے۔ ہاں، میں پچھدا، کیا ہے؟ میری آخری خواہش اے ہے کہ میں تیݙے سر تے سہرا ݙیکھاں ہا۔ بس، توں اے کلہا پا، میں تیرا فوٹو چھکݨا چاہنداں۔ او فوٹو میری قبر دے اتوں رکھی جو، بس۔ میری آخری خواہش۔ سچے دل نال آہدا پئیں؟ سچے دل نال آہدا۔ چلو، میرے بھرا دی اگر ایہا خواہش ہے تاں کوئی ڳالھ نہیں، توں میکوں گھوٹ ݙے، ݙٹھی ونڄ ویندے ہوئے۔ کتنا سوہݨا لڳدا پئی، کلہا رکھیم تے نور چڑھ ڳئے۔ نہ کر۔ کمال تھی ڳئے۔ ایمان نال۔ میݙے ارمان تے قبر اچ پورے تھیسن۔ میں ݙیکھاں کیویں لڳدا کھڑا۔ لالا گانا ہی پا، صبر کر، میں فوٹو چھکے تے تیکوں ݙکھیساں۔ اچھا، واہ واہ۔ اچھا یار، واقعی گھوٹ لڳدا سوہݨا ہے۔ ہاں، میں ݙیکھاں کیویں لڳدا کھڑا۔ میں ݙیکھساں۔ ہاں۔ توں نہ ݙیکھ۔ ایہا فوٹو وݙی فریم کرا تے میری قبر دے نال لازمی رکھݨی ہے۔ ٹھیک ہے۔ تیار تھی ونڄ لالا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں نال کھڑی تھیواں؟ ہاں، کھڑی تھی ونڄ۔ کھلدے ہوئے، کھلدے ہوئے فوٹو ݙیوں یا روندے ہوئے؟ تھوڑا جیہا کھلو ہی سہی۔ کھلوں؟ روساں میں۔ اے کیا تھیندا پیا اوئے؟ آکھیا ہم شادی نہ کر، نہ کر شادی۔ آکھے فوٹو چھکو، شادی کروا آیا میں۔ تیری جرات کیویں تھی ہے؟ تیکوں کائنی پتہ کہ گھر دے وچ عورت دا سخت نال منع ہے، توں شادی کر تے آ ڳئی۔ چپ، چپ کر ول توں، چپ کر ول۔ منشی! منشی! میں آکھیا، میں کہیا وݙے لالے دی نافرمانی نہ کر۔ جی سردار سئیں۔ اوئے، اوئے ݙیکھو، اے ݙیکھو، میرا بھرا مکالا مار تے آ ڳئے۔ اوئے، ہیکوں نہیں پتا کہ ہیں گھر دے وچ عورت دا سختی نال منع ہے۔ تیری جرات کیویں تھی ہے کہ توں میری ڳالھ کوں کٹی؟ اوئے، میری ڳالھ دی خلاف ورزی کیتی توں۔ اوئے، ہیں گھر چ عورت کے نہیں۔ منشی، بندوق چا آ۔ جلدی ونڄ منشی۔ کیڑھی سئیں؟ ہک نالی، ݙو نالی؟ اوئے، جیڑھی وی لبھدی ہے، چا تے آ۔ جلدی کر۔ اوئے لالا، توں سمجھ تاں سہی۔ بس، لالا ہݨ کجھ کائنا سمجھسے۔ لالے دا دل تروڑ ݙتی توں۔ اتنے، اتنے ہاسے ساکوں لالے نے پالے۔ لالے دی نافرمانی کیتی۔ آکھیا ہم نا لالا تیکوں میں۔ چپ کر ونڄ توں، چپ کر ونڄ توں۔ اپݨی ڳالھ لکاوݨ دی خاطر ہݨ توں میرے سامݨے ٻہہ لاتی کھڑی توں۔ چا وی منگو، مارو فیر۔ منشی! جی سردار سئیں۔ اوئے بندوق چا تے آ، تیکوں میں بندوق کتھاں ہے؟ او سئیں، نہیں لبھدی پئی بندوق سردار سئیں۔ اوئے بندوق چا آ ونڄ، میرا دماغ نہ گھما توں، ونڄ جلدی کر۔ سردار سئیں، ٹھڈے تھیوو، کاوڑ اچ کھڑو، ایویں بھرا کوں قتل کر ݙیسو سئیں۔ تے ہیں بھرا کوں پتہ کائنی؟ ہیں بھرا کوں کائنا پتہ ہا کہ ہیں گھر دے وچ عورت دا سختی نال منع ہے؟ تے ہیندی جرات کیویں تھی ہے کہ اے میری ڳالھ دی خلاف ورزی کرے؟ سردار سئیں، ٻال ہن، غلطی تھی۔ توں نہیں چا آندا بندوق، میکوں آپ چا تے آوݨی پوسی بندوق۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ آپ بندوق ہتھ تھمائے۔ سردار صاحب، مہربانی کرو، ٻالیں کنوں غلطیاں تھی ویندیاں رہندین۔ مہربانی کرو، ٻہوں وݙا نقصان تھی ویسے سئیں۔ میں تہاݙے پیو ݙاݙے توں ملازم امدا پیا۔ مہربانی کرو، تساں میݙا ایہو آکھیا من گھنو سئیں۔ منشے، کتھاں میں تیݙا آکھیا نہیں منیا؟ کیا کردا پئیں منشے توں؟ میݙے بھرا نے میݙا اڄ ماݨ توڑ تے رکھ ݙتے۔ اوئے جنہیں بھراویں کوں میں چھوٹے چھوٹے کوں میں پال تے اتنا وݙا کر کھڑا ہم، اڄ ہوں نے میݙے حکم دی خلاف ورزی کر ݙتی ہے منشی۔ ہیکوں آکھ دفع تھی ونڄے اتھوں کر۔ دفع تھی ونڄے اور اپݨی شکل میکوں بالکل نہ ݙکھاوے پیا۔ کڈھ ہیکوں ٻاہر اتھوں کر۔ سردار سئیں، تساں ٹھڈے دل نال سوچو، کیݙے ویسے؟ اولاد غلطیاں کریندی رہندی ہے۔ پیو ماء معاف کریندے، تساں پیو بݨ تے پالے وے، تے ول ہوں شودی ٻچی دا کیا قصور ہے؟ اگر او ٻاہر چلے ڳئے تاں پورے خاندان دی تہاݙی بے عزتی تھیسے سئیں، جیڑھی میں نہیں چاہندا۔ ٹھیک ہے منشی، آ میݙے نال۔ اوئے میݙے نال کیا کیتے اوئے ظلم؟ میں کیا کیتا؟ میں تاں پہلے آکھیا یا میرا ساتھ ݙیو، ہݨ میں تاں تہاݙا ساتھ نہیں ݙے سڳدا۔ کیڑھا ساتھ نہیں ݙے سڳدا؟ سمجھیندا کھڑا ہیکوں، میں سمجھیندا کھڑا۔ بدلی چپ کر ونڄ توں۔ غلطی نظامی کر ہے نا؟ نظامی دا قصور ہے نا؟ جی ہاں۔ ایں شودے دا کیا قصور ہے؟ جی ہاں۔ اے ہݨ کیڑھے منہ نال اپݨے گھر ویسے پچھے تے؟ جی ہاں۔ نظامی، توں اگر غلطی کر وی ہئی تاں ٹھیک ہے۔ میں تیکوں نہیں، میں ہیکوں معاف کریندا پیاں۔ ہیں چھوہر دی وجہ توں تیری جان بچ ڳئی اڄ۔ لالا، او تہاݙے کتھے ڳئے ڳالھیں، عورت آئی تے گولی مار ݙیساں۔ بدلی، میں سمجھدا پیاں تیرے جذبات۔ میرے جذبات نہیں سمجھدا پیا لالا۔ میں سمجھ ڳیا بدلی۔ اوئے، ہیندا مکالا ہے نا، ایں شودے دا کیا قصور ہے؟ ایہو مکالا ہیندا کائنا ہئی سئیں۔ پر جو وی ہے بدلی، میری ڳالھ سݨ۔ جی۔ انہیں کیتے ہݨ توں سیج شیج بݨا۔ میں؟ تے ٻیا میں بݨیساں؟ انہیں کیتے؟ تے ٻیا کنہیں کیتے، میں کیتے بݨیسیں توں؟ لالا، تہاݙے اصول تروڑے نے، تے جیڑھے تہاݙے اصول تروڑے نے، گولی دا کھم تے مارو نا۔ اوئے اصول ہیں توڑے نا، گولی ہیکوں لڳݨی چاہیدی ہے نا۔ ایں شودے دا کیا قصور ہے جو اے بیوہ تھی ونڄے؟ تساں ہیکوں نہ مارو نا، ہیکوں مارو۔ اے ولا ہی بیوہ کائنا تھیسی، اگر اے مر ڳیا نا، ولا ہی بیوہ نہیں تھیندی۔ بس ٹھیک ہے بدلی، جیڑھا میں فیصلہ کرݨا کر ݙتے، ہݨ تیں میرے سامݨے نہیں ٻولݨا۔ میں تیکوں جیڑھی ڳالھ کیتی ہے، اوندے تے عمل کر۔ ٹھیک۔ سمجھ ڳیا تیکوں میری ڳالھ کہݨا؟ جو لے منشی، جیڑھا کجھ میں آکھیا، اوندے تے عمل تھیوݨا چاہیدا ہے۔ جی ہاں، چل منشی۔ سیج بݨا ݙیندا، کھیر چا آندا۔ کیا مکالا تھی ڳیا اپݨا؟ بس جیڑھا کجھ ہݨ فیصلہ تھیوݨا تھی ڳئی۔ لالا تیری بھرجائی ہے۔ ہاں۔ ہݨ کیا کروں؟ لالے دے سامݨے توں گھوٹ تھی ڳئی۔ ہݨ اگر ہیکوں پتہ لڳ ڳیا ہو تاں ہݨ ݙوہیں فیر کھمسوں۔ ہݨ جیویں چلدی پئی ہے، بس ہیکوں چلݨ ݙے، ہݨ اتھائیں کر کن کوں ٹھپ۔ میں تاں آہداں ہݨ لالے کوں اصلی ڳالھ ݙسا ݙیندوں کہ میں گھوٹ ہاں، اے میری کنوار ہے۔ صدقے ونڄاں، توں تاں اپݨا پھساوݨ دا کیتا ہاویں نا۔ ہݨ پرلا میݙے اتے اگر من ڳئے تاں ہݨ چپ چا کر۔ ہݨ نہ تاں پتہ لڳ ڳیا نا اصل ڳالھ دا، تیکوں وی فائر مار ݙیسی، میکوں وی فائر مار ݙیسی، جو کیا کیتی کھڑو ݙوہیں تساں۔ بس خیر ہے، ہݨ میں اینکوں سنبھال گھنداں، تیری شادی ٻئی کرویسوں۔ توں نہ سنبھال گھن، کوئی لولی لنگڑی نہیں، میں آپ سنبھال گھنساں، میرا نکاح تھیا پئے، توں میرا بھرا ہیں۔ آپاں مسلمان ہوں۔ او چلو کجھ ݙینہہ کیتے تاں چلو میں ایندے نال رہنا۔ نال کیوں؟ اچھا۔ کمرے دے ٻاہروں، ٻاہروں۔ اچھا ٹھیک ہے، راہویں توں۔ ہاں۔ صرف لالے کوں تسلی ݙیوݨ کیتے حالی جو بھئی صرف اوہی گھر دے وچ عورت کوں برداشت کرݨ سکھ ونڄے۔ ہاں۔ یعنی کہ لالے دے سامݨے تساں گھوٹ ہے۔ ہاں۔ ایندے سامݨے اونویں دا اونویں میں گھوٹ۔ توں گھوٹ ہے، بھاویں میرے سامݨے ہݨ توں ہتھ پا۔ ایکوں نہ ولا لالا بندوق نہ چواوے۔ اے موبائل پکڑو اپݨا۔ ٹھیک ہے، آ بھی جائی۔ چلو تساں کمرے وچ، میں تہاݙے سیج دا انتظام کریندا۔ اے وݙا لالا ہے، ہاں؟ ہاں۔ بھلݨا نہیں۔ رو نہ، گھن شے گھنا ݙیسے، تیکوں لیز ہی گھنا ݙیسے۔ میں پھل گھن آواں۔ کتھے نظامی، کتھے ہے؟ او آکھے میرے پیٹ درد ہے، میں دوا گھدی آواں۔ تے توں اوندے کمرے وچ کیا کرݨا پیا؟ میں کہا متاں ذال ہوندی تے پیٹ درد نہ ہووے، میں کہا اوندے کولوں پچھی آواں۔ تیرا دماغ تاں نہیں خراب تھی ڳیا؟ او ہوندے کمرے چ ہونکوں رہݨ ݙے، توں اپݨے کمرے چ رہ۔ لالا، تساں کیویں آئے وے؟ میں اتھاں کر پتہ کرݨ آیا ہم کہ کوئی شے ضرورت ہے کہ نہیں نظامی کوں۔ ہاں، ہاں، میں ایہو پچھݨ آیا ہم، میں کہا متاں بھرجائی کوں کوئی شے دی ضرورت ہووے۔ سدھا اپݨے کمرے ڄلو اتھوں کر۔ جی ہاں۔ کہیں دے کمرے وچ اگر جیں ویلے او نہ ہووے، جی، جی۔ تے ہوندے کمرے چ نہیں آوݨا چاہیدا۔ سمجھیے ڳالھ؟ جی، جی۔ چل دفع تھی اڳوں۔ کدے منہ کر تے؟ ہاں، میں نہیں ویندا پیا۔ چبل نہ ہووے تاں۔ توں اتھاں کیا کرݨا ٻیٹھی؟ میں سئیں؟ ہاں۔ او میں تازی ہوا اچ ٻیٹھا ہاں، ہوا گھندا ٻیٹھا ہم۔ تے بدلی نے آکھیا ہوندے پیٹ اچ درد ہے تے او دوا گھنݨ ڳیا ہویا۔ میرے نا؟ ہاں۔ ہاں، میرے پیٹ اچ درد ہے۔ اچھا۔ ولا میں او دوائی کھادی ہے، ہݨ کجھ ٹھیک ہے۔ ہیں وجہ توں ولا میں اتھاں ہی ٻہہ ڳیا۔ اپݨے کمرے چ ٻہو۔ کیا؟ اے سی لڳا ہویا ہے، اتھاں کر میں توں ٻاہر ہوا کھاندا ٻیٹھیں۔ اے سی ہوا چس کائنا کریندی پئی، اے ہوا میں کہیا چلو کھلی اچھے۔ چلو میں اپݨے کمرے چ ٻہناں۔ ہاں، نویں نویں شادی ہوئی ہے، جی ہاں۔ اپݨے کمرے چ رویندے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چلو۔ پتہ نہیں کیا تھی ڳیا انہاں کوں۔ کیا مسئلہ ہے تیکوں؟ اتھاں کیوں کھڑی؟ لالے نے ݙیکھ گھدا تے ساݙی جان کوں عذاب بݨ ونڄݨا ہے۔ اے کے تک میں برداشت کراں؟ لک لک کے ملݨا میرے کنے نہیں تھیندا ہݨ۔ اچھا، ایݙے تے ݙیکھ، کتنی سوہݨی لڳدی پئی۔ ݙیکھ تاں سہی، ناراض نہ تھئی کر۔ میکوں نہیں ݙیکھݨا۔ وے کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا، وے کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا۔ دنیا تے کوئی نہیں، دنیا تے کوئی نہیں تیرے انگ دا ڈھولا۔ کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا، وے کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا۔ تیرے جیہا نہیں کوئی ہور ہوݨا، تیرے جیہا نہیں۔ تیرے جیہا نہیں کوئی ہور ہوݨا، بس ڈھولا میرا اے جڳ توں سوہݨا، بس ڈھولا میرا اے جڳ توں سوہݨا۔ وے لوکی تکدے رہندے جتھوں لنگھدا ڈھولا، وے لوکی تکدے رہندے جتھوں لنگھدا ڈھولا۔ دنیا تے کوئی نہیں، دنیا تے کوئی نہیں تیرے انگ دا ڈھولا۔ کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا، وے کیڑا چنڳا لڳدئی اوئے ہر رنگ دا چولا۔ لالا خیر ہے، رات دے ہیں ٹائم؟ نظامی کتھے ہے؟ او لالا واش روم ہے۔ ٹھیک ہے، میں آنداں۔ لالا خیر ہے، کوئی کم ہے؟ ہاں، کم ہے اوندے نال۔ لالا، تساں؟ تساں رات دا ہیں ویلے کیویں ایݙے؟ او میکوں کم ہے، تے توں میکوں سویرے ناشتے ویلے ملیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے لالا۔ یار، کیویں تھی سڳدے؟ میݙیاں اکھیں دھوکا نہیں کھا سڳدیاں۔ یا ٹینشن کنوں میݙا دماغ پاڳل تھیا ودے۔ رات دے ہیں ٹائم کون تھی سڳدے؟ او، اٹھی۔ لالا آ ڳئے۔ نظامی دا پچھے نا، توں آکھیں واش روم وچ ہے۔ ٹھیک ہے؟ نظامی، کجھ کائنی، لالا آ ڳئے کمرے دے وچ، جلدی ونڄ، انہاں کوں واش روم وچ لکݨا ہے، ونڄ جلدی، جلدی، جلدی۔ لالا خیر ہے، رات دے ہیں ویلے؟ شکر ہے اللہ بچا کیتے۔ لالا، تیݙے اڳوں ہتھ ٻدھی کھڑا، وݙے لالے کوں ݙسا ݙے کہ میں گھوٹ ہاں۔ کب تک میں لکا ودا؟ اگھیرے کمرے چ آ ڳئے، میرا ساہ سک ڳئے۔ میکوں آکھے دفع تھی ونڄ، پہلا گھوٹ جیڑھا بے عزتا تھیندا ودے۔ اوئے چھوٹے، چھوٹے، تیکوں کیوں نہیں سمجھ امدی؟ ایہا ڳالھ کھلدی پئی اے، گردھال پئے ویسے، ہک ادھا بندہ فائر کھا تے فوت تھی پمسے۔ ہالی صبر رکھ کجھ۔ اوئے ویسے آپس دی ڳالھ ہے، میں ایویں گھوٹ گھوٹ ایویں محسوس کریندا ودا اپݨے آپ وچ۔ نواں نواں جیویں گھوٹ ہووے۔ بس کرو، ڈھیر محسوس کر گھدے وے۔ میں بے عزتا محسوس تھیندا پیا پورے گھر دے وچ، میکوں کتھے ہی سکون کینی۔ ٻاہر ونڄ ٻہندا تے میکوں اپݨی ذال دے خیال امدن، جے ذال نال ونڄ ٻہندا تے میکوں لالے دے خیال امدن۔ میاں تیݙی ہے، تیݙی ہے، میݙے کیتے دھی بھیݨ ہے۔ ݙس ݙے لالے کوں۔ اوئے کیویں ݙساں اوکوں؟ پاڳلا ݙوہیں مرے ویسوں۔ تیکوں چنڳا بھلا پتہ ہے کہ لالے کوں کوڑ کنوں سخت نفرت ہے۔ جݙے ہݨ ڳالھ کھلی جو بھئی اے شادی او کر آیا ہا تے ایندے ڳچی پئے ڳئی ہئی، او آپاں ݙوہیں کوں فائر مار ݙیسی۔ پر لالے کوں تاں کوڑ کنوں نفرت ہے نا۔ ہاں۔ لیکن اے ڳالھ تاں سچ ہے کہ او میݙی ذال ہے، اساݙا نکاح ہے۔ تے ایہا ہوں ویلے قربانی ݙیویں ہا چا، ہوں ویلے تاں بھڄ تے تاج میݙے سر تے سٹ تے، میݙے والا بھڄ تے ہار سٹ تے میکوں اڳوں چا کیتی۔ میکوں تاں آخری خواہش نے مروا ݙتے، میں تاں تیرا فوٹو چھکیندا پیا، اتھیں پھس ڳیا، میں ݙر کنوں آکھ نہیں۔ ہاں، آکھ وی کیوں نہیں سڳیا؟ ہوں۔ اے کون؟ کون ہے؟ ہاں؟ کیا ہے؟ 8 جاڑے تے تیرا نمبر بند ہے۔ تیکوں پتہ کوئی نہیں میں تیکوں کتنے جاڑے تے انتظار کریندی کھڑی ہاں۔ ݙس ہݨ، ݙس اوکوں، کیا پچھدی کھڑی ہے؟ میکوں نہیں، تیرے والے پاسے منہ کر تے پچھدی کھڑی ہے۔ تیکوں پچھدی پئی ہاں۔ ہاں، تیکوں پچھدی پئی ہے۔ او بھائی، کون ہے، کون ہے بی بی توں؟ توں کون ہے؟ میں ایندا بھرا۔ ایہو کون ہے؟ میں تیݙے کنوں پچھدا پیاں کون ہے، تیکوں آہدی پئی 7 ݙینہہ نمبر بند ہے، میکوں نہیں آہدی پئی۔ میکوں آہدی پئی ہے؟ ہاں۔ ٻیا کیکوں آہدی پئی ہے، نمبر کیوں بند ہے؟ او توں ہئیں کون بی بی، ایݙے کیا کرݨ آئی ہیں؟ کیا؟ ایݙے کیویں آئی ہیں؟ ہݨ میکوں پچھݨیندا ہی نہیں پیا۔ ہاں تاں کیویں پہچاݨاں میں؟ میں تیکوں ڄاݨدا ہوواں تاں تیکوں میں پہچاݨاں جو توں کون ہیں؟ میں تاں تیکوں ݙیہدا ہی پہلی واری پیاں۔ تساں ہیوے کون؟ اچھا، تے ہݨ توں میکوں پہلی دفعہ ݙیکھدا پئیں۔ او بی بی، میری ڳالھ سݨ، ٻجھارتاں نہ ٻجھا، سدھی سدھی ڳالھ کر، کون ہیں توں؟ ہاں۔ گھر والی ہاں ایندی۔ ہیں؟ شادی کیتی کھڑے میرے نال، سال تھی ڳئے۔ ہاں، سال تھی۔ او، شادی 1 سال توں؟ واہ لالا، وݙے چھپے رستم لڳے وے تساں ساکوں۔ او چھوٹے، توں کہیں ڳالھ کوں سمجھدا کھڑا؟ میں ایکوں ݙیہدا ہی اڄ پہلی واری پیاں۔ اتھاں پہلی واری ݙیکھدا پئیں نا، ہاں۔ ٻاہر تاں توں سال تھی ڳئے ݙیکھدا آمدیں۔ ہاں، اتھاں تاں ݙیہدا کھڑا۔ او، میرا مطلب ہے، اتھاں کہیں نہیں ݙیہدا کھڑا، اکھیں نوٹی ودا رہندا۔ لالے کوں کوڑ کنوں نفرت ہے۔ ہاں۔ جے میری ڳالھ نہ ݙسا سڳدا، اے ڳالھ تاں ہݨ پتہ لڳسے گولی۔ نہ، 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 ݙیکھ بھرا کر وی میݙا۔ بھائی میں صبر رکھ، ݙیکھ، میں تیرا بھرم رکھی ودا، توں میݙا رکھ چا۔ نہ، نہ، جی میں آکھم جو ہوں لالے کوں ݙس جو میں گھوٹ ہاں۔ نہ، میکوں گھوٹ گھوٹ چنڳا لڳدا پیا۔ ٻاہر تیکوں سال تھی ڳئے چنڳا نہیں لڳا۔ گھر وچ 8 ݙیہاڑے کوں چنڳا لڳݨ پئے ڳئے۔ او کتھوں آ ڳئی سختی دی ماری، ݙیکھ میں امدا کنا کھڑا ہوں نہیں۔ کجھ نہیں، صبر نہ کر سڳدی ہاں میں۔ صبر، اتنے ݙیہاڑے دی صبر کریندی کھڑی ہاں۔ شکر کر اتنا صبر کر کے دے۔ میں 1 منٹ نہ صبر کراں۔ تیکوں پتہ ہے میرا۔ ہولے ہولے ٻول، لالا آ ویسی۔ ہاں، لالا آ کیا ویسی؟ میں آپ سݙیساں لالے کوں تے آکھیساں ݙو ݙو کیتی کھڑے۔ ݙو ݙو کیتی کھڑے ہو، میرا ابا میری بھڄ ڳئے نا، میکوں پتہ پہلے شک ہا میکوں۔ او 1 منٹ، ڳالھ تاں سݨ، ڳالھ سݨ میݙی۔ میݙی تاں توں جان ہے۔ بس تہاکوں صرف تھوڑا جیہا ساتھ ݙیوݨا ہے ساݙا، بس۔ نہ کرو، میں ہݨ لالا آ ڳیا تاں پھر۔ بس توں تاں کھجیاں پکیاں کریں والی، اتنی دیر تھی ڳئی ہے۔ کھجیاں پیلیاں تھی ونڄن، ایندا مطلب ہے پک ویندیاں ہن۔ ہاں، اتوں کوئی آوے نا رنگ ہی پیلا تھی ویندا ہے۔ اوئے! جی لے۔ کیا بکواس ہے؟ کیڑھی جی؟ یہ کون ہے؟ اوئے بدلے، تیری اتنی جرات، توں ہݨ اوندے نقش قدم تے چل تے، توں ہݨ مکالا مال تے آ ڳئی۔ کیڑھا؟ ہاں، ہاں۔ تیری اتنی جرات، میں ہوں کوں کیا معاف کر ݙتم، توں ول میرے سر تے چڑھݨ شروع کر ݙتی۔ کیوں تہاکوں موت چاتی ودی ہے؟ تے کیوں تساں میرے اصولیں دا ستیاناس کیتی ویندے وے؟ ایہا ڳالھ لالا میں ہی کوں سمجھیندا کھڑا ہم۔ توں چپ کر ونڄ۔ اے سارا کجھ تیری وجہ توں تھئے۔ نہ توں اے قدم چاویں ہا تے نہ اڄ میکوں اے ݙینہہ ݙیکھݨا پوے ہا۔ بدلی، تیری جرات کیویں تھی ہے؟ کیویں تیری جرات تھی ڳئی ہے؟ او میݙے نال جیویں تھئی ہے، اونویں تھئی ہے ایندی وی۔ ہک ٻئے نال تھی۔ معافی، معافی منگ۔ معاف کر ݙیو لالا، ٻال ہے، غلطی کر آئے۔ تساں وݙے وے، پیو دی توں چپ کر ونڄ۔ اے سارا کجھ تیری وجہ توں تھیندا پئے۔ جیں ویلے لالا آہدا پئے چپ کر ونڄ، تیری وجہ توں تھیندا پئے، چپ کر۔ توں وی چپ کر کھڑ۔ میݙا دل تاں کریندے ہکا قبر کھٹ تے تساں ݙوہیں کوں دفن کر ݙیواں اوندے وچ۔ ہݨ میں کیا منہ ݙکھیساں علاقے آلیاں کوں؟ جے اتنا ہی تہاکوں شوق چڑھیا ودا شادی دا، اے تساں میکوں ݙسو ہا تے میں تہاݙی دھوم دھام نال شادی کر ݙیواں ہا۔ تے لالا، ہݨ چا کروا، ہݨ کیڑھا ٹینٹے والے سامان ویچ ڳئن یا لائٹنگ والے کم چھوڑ ڳئن؟ آرڈر ہی ݙیوݨا ہے۔ چپ کرو، دفع تھی ونڄو توں کر۔ ٹھیک ہے، جو لڑی، جو، جو۔ توں کر، جا، توں ہی جا۔ بدلی، گھن ونڄ اوکوں۔ اوکوں؟ تے گھن ونڄ نا۔ لالا، او ٻئے کمرے اچ تاں ذال ٻیٹھی ہے۔ تے توں اپݨے کمرے اچ گھن ونڄ نا ایکوں۔ ہاں، اپݨے کمرے گھن ونڄ نا۔ اپݨے اچ؟ گھن ونڄ۔ سارا کجھ تیری وجہ توں تھیندا پئے۔ سارے فساد دی جڑ توں ہئیں۔ تیکوں میرے ڳالھیں دی ہوں ویلے سمجھ امسے، جیں ویلے آپاں بھرا علیحدہ علیحدہ تھی ویسوں تے ہک ٻئے دی شکل ݙیکھݨ کوں وی ترس ویسوں۔ تے عورتاں؟ لالا، عورتاں تاں لڑ ویندین، توں تاں ساکوں ہݨے نال ونڈ ولارا کر کھڑئی۔ تیݙے فیصلیں دی کوئی سمجھ نہیں آندی۔ اوئے بدلی۔ اے کیں تک مسئلہ چلدا رہسی؟ ݙسیندے کیوں نہیں تساں وݙے لالے کوں؟ او میری جان، بس ایویں سمجھ گھن کہ اپݨا کم تھیوݨ والا ہے۔ ݙساواں کیویں؟ لالے کوں ݙر لڳدے، فیر مریندے لالا۔ ݙر لڳدے تے شادی نہ کریں ہا۔ اے ڳالھ تیری ٹھیک ہے، لیکن ہݨ کر کھڑے سے، محبت دی خاطر تھوڑے جیہڑے تے قربانی ݙے۔ میرا تاں خون سکیا ودے، توں ݙیکھ، میں 4، 4 گھنٹے تیرے کمرے دے ٻاہروں ایویں ودا ہوندا جیویں بکھی کتی ہوٹل والے پاسے ودی ہوندی ہے۔ کیا کراں میں؟ جیویں کرنے کر، میکوں نہیں پتا، بس وݙے لالے کوں ݙساؤ۔ ݙسا ݙیسوں، اتنی کیا جلدی ہے؟ گھر اچ تاں ہوں نا، آپاں شادی تھی ڳئی، تیکوں تاں پتہ ہے نا، مطمئن ہی نا، بس ڳالھ ختم۔ آہستہ آہستہ ڳالھ کھلیندے رہندے، میں وݙے لالے نال ڳالھ کیتی کھڑا، بس او وݙے نال کریسے، کم اپݨا اوکے تھی ونڄݨا ہے، ٹینشن نہیں گھننی بس۔ کے تک تھی ویسی؟ اے تھی ویسے مسئلہ حل، توں پریشان نہ تھی۔ توں نظامی دے کمرے وچ ہوندی ذال نال کیا ویڑا کریندیں؟ ہاں، میں نظامی دے کمرے، میں، ہاں، روٹی دا پچھݨا ہے بھرڄائی کوں، میں کہا بکھ نہ لڳی کھڑی ہووے۔ نظامی اندھا ہے، لولا ہے، لنگڑا ہے، او نہیں پچھ سڳدا ایں کنوں۔ سئیں، جیں ویلے او نہ پچھے تاں میں تاں پچھ سڳدا، میں تاں آخر ایں گھر دا بھاتی ہاں۔ کیویں؟ ہاں۔ ہاں۔ میں روٹی۔ تے نظامی کتھے ہے؟ او ٻاہر ڳئے، زمیناں ݙیکھݨ ڳئے۔ ہاں، ہاں۔ زمیناں ݙیکھݨ ڳئے۔ جی۔ پہلے وی کݙاہیں اوں زمیناں ݙٹھن؟ اوئے منشی مر ڳئے، جو زمیناں ݙیکھݨ ڳئے پیا۔ شادی توں بعد ذمہ داری دا احساس ݙیویندا پئے تہاکوں سئیں، شادی تھی ڳئی نا۔ وݙا احساس ݙیویندا پئے میکوں او۔ ڄاݨدا میں تہاݙے چندرے کوں۔ تے توں دفع تھی ونڄ، تے ہوں کوں بھیج۔ تے ہوں جے تک او ہیں کمرے چ نہ ہووے، توں ہیں کمرے چ نہ آیا کر۔ ٹھیک ہے۔ تے میری ہک ڳالھ کن کھول تے سݨ گھن۔ تے میں تیکوں آخری دفعہ کہندا پیاں، ہوندی غیر موجودگی دے وچ ہوندے کمرے توں میکوں بالکل نظر نہ آویں۔ دفع تھی ونڄ توں۔ جی لالا۔ اے کیڑھے عذاب کھاتے چ پا ݙتی میکوں؟ اوہو، تیکوں کون آکھیا جو بھئی گھر آ پئی؟ اچھا، تیکوں کتنے ݙیہاڑے تھی ڳئے توں گھر نہیں آیا؟ تیکوں پتہ ہے میں تیرے بغیر 1 منٹ ہی نہیں رہ سڳدی۔ او نہیں رہ سڳدی تاں کجھ دی صبر کر گھنیں ہا نا۔ اتھاں کنوں گھر پہنچ ڳئی تاں ہݨ ولا ایہو عذاب ایہو رس نہیں۔ اتنے ݙیہاڑے تے میں صبر کیتے، میں ہور کتنا صبر کراں؟ او میݙا بھرا جیڑھا ہے نا، تیکوں اوندا کائنی پتہ، او بڑا ظالم بندہ ہے۔ شکر ہے ولا ہی تیکوں چلو ہیں گھر وچ ٻہݨ دی اجازت تاں ݙتس، او تاں ہیں گھر دے وچ عورت the photo نہ برداشت کریندا ہا۔ 8 جݨے توں تیرا موبائل پاپڑا ہو ویندا پئے۔ ظاہری ڳالھ ہے میں اتھاں آوݨا ہی ہا، ٻیا میں کیا کراں ہا؟ او تاں آویں ہا، میݙے اتے جو عذاب بݨ ڳیا چھوٹے آلا۔ ہیں وجہ توں ولا میں ہوں کوں سانبھݨ پئے ڳیا، ہیں وجہ توں میکوں ولا ٹائم نہیں لڳا اڑی آوݨ دا۔ کجھ وی صبر کر، سارے معاملات ٹھیک تھی ویسن ہݨ، صبر ہی کیتا کر۔ میں روٹی پچھݨ آیا بھڄائی کنوں۔ میں تیرے کنوں پچھم؟ کہنا، میݙا ݙسݨ دا حق بݨدے۔ تے تساں اپݨے اپݨے ذالیں کنوں روٹی کیوں نہیں وے پچھدے؟ او تیری ذال کنوں پچھدا ودے، توں ہوندی ذال کنوں پچھدا ودیں۔ نہ، میں تاں لنگھدا پیا، میں ݙٹھم، میں کہیا پتہ نہیں شاید روٹی کھادی ہے، کہیں سی کھادی، نویں کنوار ہے نا۔ میں کہیا چلو پچھی ونڄاں، میں تاں ہی سوݨ آ ڳیا ہم۔ بہرحال میری ہک ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ میرا ٻیا میٹر شارٹ نہ کرو تساں۔ اپݨے اپݨے ذالیں تے اپݨے اپݨے کمرے وچ رہو۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ تہاکوں شکایت دا موقع کائنا ملسے۔ آؤ۔ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ سردار سئیں، چھوڑ ݙیو غصہ سئیں، ٻالیں کنوں غلطیاں تھی ویندین، چھوڑ ݙیو ہݨ، مہربانی کرو۔ اوئے، میکوں تاں ہک ٻی پریشانی کھادی ویندی ہے ایں گھر دے وچ۔ سردار صاحب، اللہ نہ کرے سئیں، کیا ایہو جی پریشانی ہے؟ میں ݙیکھ گھنساں، میں آپ ݙیکھ گھنساں۔ منشی۔ جی سئیں۔ توں ونڄ میکوں کلہا چھوڑ ݙے۔ ونڄ۔ لالا، اے کݙݨ تک اساں ایہو چوری چھپے ہک ٻئے دے کمرے چوں نکلدے رہسوں؟ جیڑھے ݙیہاڑے لالے کوں پتہ لڳ ڳیا، وچھا تے مار ݙیسے آپاں کوں۔ او وچھا تے مار ݙیسے، جے اگر ہݨ ݙسیندوں تاں ہݨ ہی کیڑھا بچیسے، ہݨ ہی تاں مار ݙیسے۔ او جے تئیں حالی وقت نبھدا پئے، اینکوں چپ کر تے حالی ٹوری رہوں۔ آپے ول نصیب جݙݨ سدھے تھیسن۔ واہ وݙا ای، میرے کنوں میں ہمت پکڑیام نا، میں پرنیج آیام، ݙریام میں۔ واہ، ݙریا تاں کائنا ہاویں، ڳالھ تاں میرے ڳلاواں گھت ݙتا ہاویں، کتھوں ݙریا ہاویں توں سئیں؟ او تاں شکر ہے ہوں میرے نصیب چنڳے، پتہ نہیں کیڑھے حساب نال میں بچ ڳیا ہم۔ ݙس ݙیندوں، ݙٹھی ویسے کیا ہے ولا۔ آپ ݙس ولا توں، میں نہیں وی ݙسیندا۔ چلو توں کلہا ڄݨا مرسیں، میں تاں اپݨی زندگی ہنڈیساں۔ ہاں، بھرا کوں مار تے اپݨی زندگی ہنڈاویں۔ تے ولا نہ ݙسوں نا، حالی چپ کر تے بس جیویں چلدی ودی ہے نا، اینکوں حالی ٹوری رہوں۔ آپے کݙہیں نہ کݙہیں ڳالھ آپے کھل ویسی۔ لالا، میری ذال میرے نال لڑدی ہے، او آہدی ہے کہ اگر ایہو چکر رہ ڳیا تاں میں ویندی ہاں گھر چھوڑ تے، ولا کیا کریسوں؟ صدقے ونڄاں، تیݙی لڑدی ہے تے میݙی ٹھردی ہے۔ ہاں۔ میݙا ایہو حال ہے، میرے نال ہی میں لڑدی ہے ودی یکا۔ اچھا۔ کروں کیا، اڳوں اڳوں وݙے لالے دی ولا او بندوق ݙریندی ہے نا، جیڑھا بھڄ تے بندوق چواوݨ پئے ویندے۔ میرے دماغ اچ ہک آئیڈیا ہے۔ کیا؟ آپاں ساریاں بندوقاں لکا تے ول ڳالھ ݙسیندوں، نہ ہوسے نہ مریسے۔ ولا چھری چا تے کپیسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ابا؟ ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک چاچا۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں، ٹھیک۔ ابا، ہک ڳالھ پچھݨ ناراض تاں نہ تھیسو؟ نہ نہ، پچھ کاکا، پچھ۔ اے کیا رولے پئی ودو سئیں؟ میکوں تاں ایہو ݙسو۔ کیڑھے رولے؟ کیڑھے رولے؟ کیڑھے رولے کاکا؟ جھیڑا کیتے سے کیا ہے؟ ابا، ایہو اوٻا اوٻے دے کمرے چوں نکلدا پیا ہوندے، اوٻا اوٻے دے کمرے چوں نکلدا پیا ہوندے۔ سردار سئیں پریشان ہن، میں آپ خود پریشان ہاں جو رولا کیا ہے؟ کاکا، کیا وݙا لالا تیرے کنوں کوئی ڳالھ پچھی ہے؟ ابا، پچھی تاں کینسی، میں آپ ہی وی اندازہ لاتم۔ سردار سئیں وی پریشان ودن اڄ کل۔ چاچا، توں اپݨے کم نال کم رکھیا کر۔ اے فضول دے اندازے لاوݨ چھوڑ ݙے، جتنا تیرا کم ہے بس توں ہوندے تے نگرانی رکھ، ڈھیر ہے۔ ہاں، زیادہ دماغ تے زور نہ ݙے کاکا، تیݙی ہݨ عمر کائنی، اتنا زیادہ سوچیسیں میں خواہ مخواہ او نہ ہووے کہ نہیں دماغ ولا پھٹیا پیا ہووی۔ ابا، میں تہاݙا ملازم ہاں، میں تہاݙے ابے سئیں کنوں تہاݙا خدمت گزار ہاں۔ میں ڈھیر سارا زمانہ ݙٹھی کھڑاں، جیڑھا کجھ تساں اے کریندے ودو، اے ٹھیک کائنی میرا سئیں۔ کیا کریندے ودوں؟ کیا کریندے ودوں کاکا؟ توں کھل تے ڳالھ کر، کیا ہے، کیا ݙٹھی توں؟ ساکوں سمجھ نہیں آندی پئی، جیڑھا ٻجھارتاں ٻجھویندا ٻیٹھیں۔ ابا، میں کیا ݙٹھے؟ جیلے سردار سئیں امدن، او ٻاہو ٻئے دے کمرے چوں بھڄدا ودا ہوندے، او ٻاہو ٻئے دے کمرے چوں بھڄدا ودا ہوندے، لکدے ودے ہوندو۔ میݙا پتر، میکوں ݙسو، میں کہیں ویلے اوکھے وقت ہونکوں سنبھال ہی گھناں۔ اینجھی ڳالھ تاں کوئی کائنی کاکا۔ او بس او محبت ہے، محبت۔ نہ، نہ، خیر ہے، کاکے نال کوئی ڳالھ نہیں۔ کاکا اپݨا بندہ لڳدے۔ اینکوں کوئی ڳالھ نہیں، ڳالھ کھول تے سمجھا ݙیندوں۔ ہاں۔ کاکا، اصل ڳالھ اے ہے کہ تہاکوں تاں پتہ ہے کہ وݙا لالا جیڑھا ہے، او عورت کوں گھر وچ برداشت نہ کریندا ہا۔ میں نبھیندا ودا ایندیاں کیتیاں۔ صدقے، میں صدقے، کیݙا سچو داݨا پیا بݨدیں ہائیں۔ میݙی مصیبت تیݙے ڳل آئی اے، تے جیڑھی تیݙی مصیبت نازل تھئی اے، سال پہلے شادی کیتی کھڑا ہاویں، او ݙسا۔ او کاکا سمجھ ڳئے، اوکوں پتہ لڳ ڳئے۔ اچھا، ہاں۔ تے ول اے ڳالھ اے۔ جی آئی ہے، بس پیٹ اچ رکھی جو۔ ہݨ کاکا، اڳوں ہݨ تیکوں پاڑ تائیں نہیں، ڳالھ تاں ساݙی ساری سمجھی ٻیٹھیں۔ ایویں کہیں ویلے نا کھلدیں کھلدیں ایویں چنڳے موڈ اچ لالا ٻیٹھا ہووے، ایہے ساریاں ڳالھیں توں لالے کوں سمجھا چا تے ساݙا ایہو مسئلہ حل کرا چا۔ فٹ کر ݙے بس ایویں۔ نہ ابا، میکوں تاں سردار سئیں کنوں وݙا ݙر لڳدے۔ جیڑھے ویلے ݙیکھوس پارا ہائی ہوندے۔ ابا، میں چھیکڑی چٹی ݙاڑھی نال بے عزتا نہ تھی کھڑاں۔ سردار سئیں کنوں میں وݙا خوف کمدا ابا۔ ول کیوں اندازے ودا لیندیں؟ نہیں ویلے ݙردا آپ ہی۔ ہاں، بس کہیں ویلے اگر بݨ ونڄے موڈ، تاں اے ہݨ تیکوں پاڑ تائیں نہیں، توں ولا آپ ڳالھ سمجھاویں چا۔ بݨ ویندے کہیں ویلے۔ ویسے اوویں توں آکھیں وی سہی، اگر لالا کاوڑیج پوے، تیکوں گولی مار ہی ݙیوے، اوویں تاں سن ہنڈائی کھڑی، ساݙا تاں گھر وسائی ونڄ۔ نہ کر اوئے۔ پراݨا کاکا ساݙا پراݨا ہی ہوئے۔ کیڑھا پراݨا زنگ لڳ ڳئے؟ ساکوں نکے نکے کوں کھݙے نہ رہ ڳئے۔ اچھا، چلو نہ کھاؤ گولی، ڈسپرین جی دا کھاوی جو۔ نہ ابا نہ، میکوں میری اوقات کنوں ودھ کم ذمے نہ لاؤ۔ بھلا پچھے تاں نہ ہا ساݙے کنوں، سارا کجھ پچھ تے ہݨ اوقات توں ودھ کم لڳدے۔ میں کہیا جیویں منصف بݨ تے آیا ٻیٹھے ݙسوں کاکے کوں، لیکن کاکا جواب ݙتی۔ ݙیکھو سی ہݨ ساݙے نال کیا تھیندی ہے۔ ہݨ جیویں جے تک وقت نبھدا پئے، ہݨ ایویں چپ کر تے نبھائی آ۔ بس۔ میݙی تاں نویں کوار ہے، شاپنگ دا روز اکھیندی نہیں میں گھن تے ڳیا۔ تیݙی تاں سال پراݨی ہے، توں نبھا۔ ہاں، صدقے ونڄاں سی، وݙی پراݨی تھی ڳئی ہے، پراݨا پھٹی دا تنگا ہے۔ اوئے میݙی نویں ہے، ہݨ تاں ہالی گھر اچ آباد تھیندی پئی ہے۔ چلو، ݙیکھ توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ہے؟ کوئی کائنی، لالے کوں پیا ݙیکھدا، ٻیا کیا ہے؟ میں کہیا میکوں فون آیا پنوشی دا، امدی پئی ہے۔ او کیا تھی ڳئے، کݙے امدی پئی ہے، خیر ہے؟ میکوں ملݨ امدی پئی، ولا میں اوکوں سݙ گھدے، میں کتھاں آ ونڄو تساں میرے گھر، او 8، 10 ݙینہہ رہسے۔ او خیر ہے، کیا تھیا ٻیٹھی؟ کیا تھئے؟ او اڳے حالات ݙیہدی ٻیٹھی وݙے لالے دے، ولا توں اپݨی بھیݨ کوں نہیں سݙیندی پئی۔ کیا کراں تیرے حالات کوں، ݙس میکوں۔ امسے نا؟ میرے گھر والے کوئی نہ امسن ہݨ۔ تے کجھ ݙینہاں دی صبر تاں کر گھن۔ توں وت خود ہݨے نال سݙ گھدی۔ اوکوں میں سݙ گھدے، ولا امدی پئی ہے، میکوں نہیں پتا۔ او سئیں، وت نویں مصیبت ہݨ تہاݙے ڳل پمدی پئی ہے وے۔ میݙے ڳل کیوں پمدی پئی ہے؟ سالی تیݙی امدی پئی ہے، ڳل میݙے پمدی پئی ہے۔ او تاں میکوں پتہ ہے نا جو میݙی سالی ہے، لیکن لالے دے کاغذاں اچ تاں او تیݙی سالی ہے نا۔ آپ نبھیجو ہݨ۔ ہݨ تیݙے بھوڳ اساکوں بھوڳݨے پمسن۔ میݙے بھوڳ نا، اے تہاݙے بھوڳ ہن۔ اے جناب ہوݨی دے جیڑھا او میݙے ڳل دے وچ ہار سٹیا ہوئے نا، اے اتھوں بھوڳ شروع تھی ڳئن۔ ہݨ نبھاؤ۔ نہ ہݨ میݙا منہ کیا ݙیکھدی ٻیٹھی؟ او لالے آکھیا نہ ہئی، آپاں کوں کٹھے نہ ݙیکھیو۔ تے اتھاں کہ لالے نے ݙیکھ گھدا تے کٹیسی ونڄ ہݨ۔ پتہ نہیں کݙݨ تہاݙے عذاب مکسن۔ ہاں، ایہو تاں میں سوچیندا ٻیٹھاں کݙاں اے عذاب مکسن۔ لالا سئیں، او تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ کرو۔ اجازت ہے نا؟ جی جی، کرو سئیں۔ ناراض تاں کائنا تھیسو سئیں؟ ایویں تاں میں کائنا تھیساں ناراض، جیڑھے تیرے حالات ہن، میکوں ناراض تھیوݨا پوسے۔ جیڑھی ڳالھ ہے کرو۔ ݙس بدلی۔ ہاں، میں؟ ہاں، ہاں، ݙس۔ نہ، نہ، لالا، توں وݙا ہیں، توں ݙسا۔ خیر ہے، توں ہی وݙا ہیں، ݙس۔ ہݨ کیڑھا ٻال رہ ڳئی؟ لالا، توں ݙسا، ݙسا۔ اصل اچ لالا۔ اوئے، کیا توں، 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 توں لئی ٻیٹھے وے؟ جیڑھی ڳالھ کڈھو، مرو، جیڑھا کجھ بھونکݨا بھونکو۔ جیویں ڳالھ کریندے پئے، ساکوں تاں ڳالھ ہی بھل ویسے۔ تھوڑا پیار نال الاؤ تاں ولا ساکوں کوئی سمجھ امسے، ولا ڳالھ کریسوں۔ کیویں پیار نال الاواں؟ او آہدے توں ݙس، او آہدے توں ݙس، جیڑھی ڳالھ ہے بھئی ݙسو۔ اساں اصل اچ اے چاہندوں جو بھئی نا، اساں تاں ݙوہیں شادی کروا گھدے سے، تے ہݨ تہاکوں ݙیہدوں تے ساکوں نا عجیب جیہا لڳدے۔ اساں چاہندوں جو تساں ہی ہݨ شادی کر گھنو۔ نظامی، تساں میرے کولوں فیر کھاوݨ چاہندے وے۔ ایندا مطلب اے نہیں کہ میں تہاݙیاں شادیاں کروا ݙتم تے میری ہݨ کاوڑ ختم تھی ڳئی ہے۔ میں تہاݙا نہیں، میں انہیں چھوہریں دا خیال کیتے۔ تے لہذا میرے سامݨے ایہو جہی بکواس نہیں کرنی کوئی۔ سئیں، ڳالھ اے ہے کہ کوئی ڳالھ نہیں، بس۔ میں آکھتے ہم نا شادی والی ڳالھ نہیں کرنی۔ ایہا ڳالھ میں آکھیا ہم نظامی کوں نہ کر۔ ایہو آہدا سی نہ تے کر توں، لالا تیݙی آکھا منیندے۔ بس سئیں ݙیکھ گھدی، وݙا آکھیا منی ٻیٹھے ہن۔ بھاویں اے آکھے تے بھاویں اے آکھے۔ دفع تھی ونڄو ݙوہیں ڄݨے تساں۔ چلو اٹھو۔ نکلو سئیں ٹائم نال۔ چل۔ کروائی گندا۔ السلام علیکم سردار سئیں۔ وعلیکم السلام۔ ٻہہ ونڄ۔ سئیں، میں تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہئی۔ اڄ کیا تھیا ودے سارے گھر والے کوں؟ سارے میرے نال ہی ڳالھ کرݨ چاہندے۔ جے کرو تساں وی ڳالھ، کیا ڳالھ کرݨی ہے؟ سئیں، سردار سئیں، وݙے جو تساں وے تے تہاݙے نال ہی ڳالھ کریسوں نا سئیں۔ اچھا، ڳالھ کوں لمبے نہ کرو، ڳالھ کرو جیڑھی ڳالھ ہے۔ سردار سئیں، چھوٹا منہ تے وݙی ڳالھ۔ تساں ہی گھر دے وݙے وے، پہلا حق تہاݙا ہا۔ میں چاہندا ہم کہ پہلے تساں شادی کرو ہا۔ منشی، توں منشی ہیں تے منشی رہ۔ میرا پیو بݨݨ دی کوشش نہ کر۔ سمجھے؟ میں اپݨے فیصلے آپ کرݨ ڄاݨداں تے میرے واسطے کیا بہتر ہے، او میکوں پتہ ہے۔ اٹھی تے دفع تھی ونڄ توں۔ سردار سئیں، میݙی کیا مجال ہے؟ اے تہاݙے بھراویں دی خواہش ہے سئیں۔ منشی! جی سئیں۔ توں وی اونویں میرے کول بے عزتا تھیوݨ چاہندیں، جیویں او ݙو میرے کول ہݨے بے عزتے تھی تے ڳئن؟ تے اڄ توں بعد میں تیرے منہ دے وچوں اے ڳالھ ول نہ سݨاں۔ اٹھی۔ دفع تھی ونڄ توں۔ اوہو، کیا ہے؟ کتھاں ودے وے تھیاں؟ لالا ݙیکھ گھدوس تاں ہݨے مصیبت آ ویسی۔ کیا آہدے پئے وے لالا؟ ہݨ آپس وچ ڳالھ وی نہ کروں؟ لالا ہیں ڳالھ توں ناراض تھی ویسی۔ تے ڳالھ کرݨ کیتے ہے، پوری حویلی ہے، کمرے ہن، اتھاں ٻہہ تے ڳالھ نہیں تھیندی، ٻاہروں ودے وے تساں۔ لالا، بھابھی دی نا طبیعت خراب تھی ڳئی، ذرا میں ٻاہر گھماوݨ پھراوݨ واسطے بس گھن آئی ہاں میں۔ ہائے ہائے، وݙی طبیعت خراب تھی ڳئی جو ٻاہروں آ تے ٹھیک تھیندی ہے تہاݙی۔ ہݨ تھی کیا ڳئے؟ ڄلو، ڄلو، اݙے حویلی ڄلو۔ اب ٹھیک، توں ڄل، میں آندی پئی ہاں۔ ٹھیک ہے بھابھی۔ توں ہی ڄل۔ میں ڄلدی ہاں۔ کݙے ڄلدی ہیں؟ تھئی لالا ݙیکھ گھدوس نا۔ کمرے چ گھٹن تھیندی پئی ہے، میں ہوا لواوݨ آئی ہاں تازہ۔ اوہو، توں تاں ہوا لواوݨ آئی ہیں، اݙے ولا ہوں وݙے لالے کوں سچ دا پتہ لڳ ڳیا تاں ہݨے پھاکا پئے ونڄݨے۔ پھاکا پئے ونڄݨے، اتنا نہ ݙرے کرو لالے کولوں۔ کیویں نہ ݙرے کروں، ساکوں پتہ ہے، تیکوں پتہ ہے، اساں اوندے نال نبھائی کھڑوں۔ اچھا، لالے کوں چھوڑو ہݨ، تساں کتنے سوہݨے لڳدے، میرا چن کتنا سوہݨا لڳدا وے۔ سچی ڳالھ ہے؟ سچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٻہہ ونڄ، ہݨ میرا ساہ پیسیں کیا؟ کتنے دفعہ تیکوں آکھیم سلام کر تے ٻہہ ڳیا کر۔ تہاکوں آکھݨا پمدے افسر صاحب کوں، ٻہہ ونڄو۔ ہاں، زمینیں دا سݨاؤ، ݙیکھ بھال تھیندی پئی ہے یا ستے پئے ہو؟ جی ہاں سئیں، زمیناں ماشاءاللہ بہترین اپݨی کپاہ تھئی پئی ہے۔ ہاں، پچھلے دفعہ آلی کار نہ تھیوے، خیال کریجو۔ نہ سئیں نہ، حالی تاں ماشاءاللہ پھل گڈی وی سوہݨی لڳی پئی ہے۔ اڄ سپرے کروا تے فارغ تھیاں۔ تے باقی نوکریں کوں وی ݙیکھدا کھڑیں یا کائنا؟ جی ہاں سئیں، ماشاءاللہ سارے کمیں کاریں کوں لڳے پن۔ او سامݨے آلا تلا جیڑھا ہے، اوندی صفائی کروائی یا کائنا؟ جی ہاں سئیں، صفائی وی کرا ݙتی ہے تے اڄ اوکوں پاݨی وی لوا ݙتے۔ ہاں، تے زمینیں کوں پاݨی شاݨی وی لواؤ۔ جی ہاں سئیں۔ تے ٹیوب ویل گھٹ استعمال کیتا کرو، بجلی دے بل امدن۔ او سئیں، جیلے نہر بند ہوندی ہے، ولا ٹیوب ویل چلیندوں۔ مکھڑے توں ذرا زلفاں چا، چن کوں اپݨا آپ وکھا۔ کون ہیوے تساں؟ میں نوشی ہاں، میں وفا دی بھیݨ ہاں، میں ہوکوں ملݨ آئی ہاں۔ اچھا۔ اوئے میری بھیݨ۔ کیا حال ہے بیٹے؟ ٹھیک ہے، توں سݨا، توں ٹھیک ہے؟ اللہ سنتی، میں تیرا انتظار کریندی پئی ہم۔ تیں ورگا کوئی سوہݨا نہیں، ہئی نہ ہے کدی ہوݨا نہیں۔ سردار سئیں۔ کیا ہے؟ ہاں، میں کسی ٻہو۔ ٹھیک ہے، چل، توں اپݨے کم نال کم رکھیا کر۔ ونڄ توں۔ ونڄ چل۔ اچھا سݨا، سفر چ کوئی پریشانی تاں کونی تھئی؟ نہ، خیر خیریت نال پہنچ ڳیاں۔ توں سݨا، توں ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں، شکر ہے اللہ۔ اچھا، میکوں اے ݙسا، اے مچھاں والا کون ہے؟ اے میرے پائے دا وݙا بھرا ہے۔ ہیں لالے کولوں سارے ݙردن۔ ہیں کوں بندہ ݙیکھ گھنے نا، اوندا ساہ ہی سک ویندے۔ اساں خود ہی بڑا ݙردوں ہوندے کولوں۔ توں کیڑھے خیالاں اچ ٻہہ ڳئی؟ نہ نہ، بس کجھ نہیں۔ اچھا۔ سردار سئیں، اتنی دیر تک کیوں ٻیٹھے وے رات کوں؟ منشی ونڄ توں، بس میکوں ٻہݨ ݙے، ونڄ۔ لالا، خیر ہے، تساں ہیں ویلے اتھاں؟ ہاں، خیر ہے۔ او نظامی آیا ہا، نہیں کیا؟ نہیں لالا، نظامی دا کمرہ تاں اُݙے ہے۔ نہ، نہ، نظامی نہیں کیا ہے۔ تہاکوں وہم لڳا ہوسی سئیں، او تاں کہیں ویلے دا سم پیا ہوسی، تہاکوں پتہ جلدی سم پمدے۔ کوئی کم ہے؟ نہیں، نہیں، بس اونویں میں اصل ݙٹھے نظامی کوں، لڳم شاید نظامی نہیں آیا ہووے۔ میں اوندے نال ڳالھ کرݨی ہے کوئی۔ چلو، ٹھیک ہے۔ میں ول ہوکوں اوندے کمرے چ ݙیکھدا ہاں۔ ہاں۔ جی لالا۔ او، کجھ نہیں۔ خیر ہے کوئی، تہاݙی طبیعت تاں ٹھیک ہے؟ ہاں، ہاں، ٹھیک ہے۔ چلو، شکر ہے۔ ہاں، کجھ نہیں، کجھ نہیں۔ کیا ڈرامہ چلدا پئے یار؟ میں خود ݙٹھم نظامی کوں اُݙے ویندا ہویا، سمجھ نہیں آندی پئی تھیندا کیا پئے ہیں گھر دے وچ۔ کیا مصیبت ہے یار؟ جی عاصم بھائی، او سائیں رات کوں ایجھے ویلے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سویرے سر، سویرے تساں میرے کنے آ ونڄو۔ ٹھیک، چلو میں تہاݙے کنے آ ویساں۔ اوکے، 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 خدا حافظ، خدا حافظ۔ یار منشی۔ جی سائیں۔ ایں گراسی پلاٹ دی صفائی کیوں نہیں کرویندا توں؟ او سائیں، اڄ کروا ݙیسوں، کماد دی گوری ݙیویندا پیا نا۔ اݙوں جیویں فارغ تھیسوں ولا ہینکوں صفائی کریسوں سائیں۔ ہاں، اے کم کروا یار، پہلی فرصت اچ۔ اے کتنا گندا لڳدا پئے۔ جی ہاں، اے تھی ویسے سائیں۔ منشی۔ جی سائیں۔ توں ڄل تے کماد کوں گوری ݙیوا۔ ڄل، ڄل، ڄل۔ ٹھیک ہے سائیں، جلدی کر۔ ٹھیک ہے۔ ہاں سائیں، کماد کوں گوݙی۔ میکوں پتہ ہے سردار سائیں جیڑھے سانگے میکوں بھیڄے وے۔ چلو، شکر ہے، سردار سائیں دا گھر ہی وس ڳیا۔ او تساں ایݙے کݙے آ ڳئے وے؟ میں تہاکوں لبھیندی لبھیندی اتھاں ہی آ ڳیا۔ میکوں لبھیندے ودے ہاوے؟ جی ہاں۔ کیوں، خیر تاں ہے؟ بس میرا دل کریندا پیا ہے کہ میں تہاکوں ݙیکھاں۔ اچھا، میں ہک ڳالھ کراں، اگر تساں ناراض نہ تھیوو تاں؟ جی، جی۔ تہاݙیاں اکھیں کتنے سوہݨیاں ہن۔ جی۔ تہاݙیاں تلوار والی کار اکھیں ہن۔ سچی؟ سر توں لے کے پیر توڑیں حسن دا شاہکار میݙا سوہݨا یار، وے اکھیاں ہن تلوار۔ سر توں لے کے پیر توڑیں حسن دا شاہکار میݙا سوہݨا یار، وے اکھیاں ہن تلوار۔ اکھیاں، اکھیاں ہن تلوار، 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 ہن تلوار۔ پتلی کمر اتے، پتلی کمر اتے لال پراندا، مکھڑے تے تل کالا۔ ٻہوں تینوں بھاندا، ٹور تیݙی بالکل ہرݨی دے وانگوں، ونگاں دا چھݨکار میݙا سوہݨا یار، وے اکھیاں ہن تلوار۔ اکھیاں، اکھیاں ہن تلوار، ہن تلوار۔ اکھیاں، اکھیاں ہن تلوار، ہن تلوار۔ اکھیاں، اکھیاں ہن تلوار، ہن تلوار۔ اکھیاں، اکھیاں ہن تلوار۔ اے کیا مصیبت ہے یار؟ کتنی دیر توں تیرا انتظار کریندی کھڑی ہاں۔ ٹائم ݙٹھی؟ او ٹائم تاں ݙٹھم، لالا سمے ہا تاں میں آواں ہا۔ اڄ تاں اوکوں نندر ہی نہیں آندی پئی، پتہ نہیں کیوں اوندیاں نندراں اݙیاں ودن۔ حالی تئیں جاڳدا ودا ہا۔ او تساں رات دا ہیں ٹائم، خیر تاں ہے؟ تساں کلھے نہ ٻیٹھے کرو نا، فیملی نال ٻیٹھے کرو۔ میری شروع کنوں عادت ہے اصل اچ، میں ایویں کلھا کلھا ہی ٻہنداں۔ اچھا، تہاݙے کول ہک ڳالھ پچھاں میں؟ جی جی، پچھو۔ میکوں پتہ چلے تساں اپݨے بھراواں دی شادی دے خلاف ہاوے، تے عورت کول وی نفرت کریندے ہاوے، ایندی کوئی خاص وجہ؟ میں نفرت کریندا ہم، لیکن ہݨ تاں نہیں کریندا نا میں۔ تساں نفرت کریندے کیوں ہاوے؟ ایندی کوئی خاص وجہ؟ نہیں، ایندی کوئی خاص وجہ تے نہیں۔ اچھا۔ اساں جیں ویلے چھوٹے ہوندے ہاسے نا، میرا چاچا ہوں ویلے شادی کر تے آیا۔ میری اماں سئیں تے میری چاچی دی بالکل نہ بݨی۔ اتنے جھیڑے تھئے، اتنے جھیڑے تھئے، انہیں جھیڑیں دی وجہ توں گھریں دے وچ نکھیڑے تھیوݨ پئے ڳئے۔ تے میرا چاچا گھر چھوڑ تے چلا ڳیا۔ جیں ویلے میرا چاچا گھر چھوڑ تے چلا ڳیا، تاں ہوندی وجہ توں میرا ابا ٻہوں پریشان رہندا ہا۔ میرا ابا میرے چاچے نال ٻہوں پیار کریندا ہا۔ میرے ابے نے سارا قصور میری اماں دے اتے پا ݙتا کہ اے سارا کجھ تیری وجہ توں تھئے۔ تے او میری اماں دے نال ٻولݨ وی چھوڑ ݙتا ہوں نے۔ تے میرا چاچا گھر چھوڑ تے چلا ڳیا۔ ول میرا ابا اتنا پریشان رہندا ہا جیندی کوئی انتہا کائنا ہئی، جیندی وجہ توں ہوں نے میری ماں دے نال ٻولݨ چھوڑ ݙتا۔ اور میری ماں اے صدمہ برداشت نہ کر سڳی تے او مر ڳئی۔ اوندے بعد بس میرے ذہن دے وچ ایہا ڳالھ ٻہہ ڳئی کہ عورتاں ہی فساد دی جڑ ہوندن۔ تے بس اوندے بعد میکوں عورتیں نال نفرت تھی ڳئی۔ ول میں اے سوچ تے نہ میں اپݨی شادی کیتم، نہ اپݨے بھراویں دی شادی کروایوم کہ اساں بھراویں دے وچ اونویں نکھیڑا نہ تھی ونڄے۔ تے میں اپݨے بھراویں نال ٻہوں پیار کرینداں۔ تے میں نہیں چاہندا جو شادی دے بعد اے نکھیڑا تھیوے۔ لیکن میری اے غلط فہمی وی تھی سڳدی ہے کہ ساریاں رناں ہکو جیہاں نہیں ہوندیاں۔ بس ہیں سانگوں میکوں عورتیں کنوں نفرت ہے۔ لیکن ہݨ تساں آ ڳئے وے نا، ہݨ سارا کجھ ختم تھی ڳئے۔ تہاکوں ݙیکھ تے ہݨ ایویں لڳدے جو عورت صرف بݨی ہی محبت کیتے ہے۔ تے عورت دا اے محبت والا روپ وی ہوندے۔ اے روپ میں اپݨی زندگی اچ پہلی دفعہ ݙیکھدا پیاں۔ اچھا، کے تک تساں ایویں لک چھپ تے رہسو؟ تساں اوندے نال ڳالھ کیوں نہیں کریندے؟ اصل ڳالھ اے ہے، او بڑا غصے والا ہے لالا ساݙا۔ منٹ تے تاں بھڄ تے بندوق چواوݨ پئے ویندے۔ کئی دفعہ میں سوچم جو لالے نال ڳالھ کراں، اتھاں آمدی ہے، اتھاں نہیں آمدی۔ بس جیڑھے ݙینہہ اتھاں آ ڳئی، ہوں ݙینہہ گولی اتھاں آ ویسیا۔ اچھا، ویسے میکوں تاں نہیں لڳدا او غصے والا، تساں تاں ایویں خوامخواہ تساں اوکوں غصے والا بݨائی ودے وے۔ اصل اچ تساں نویں آئے وے نا، اساں اے بھوڳ بھڳیندے ودوں۔ میں انہاں دے نال ڳالھ کراں؟ نہ نہ، توں ڳالھ نہ کریں، خوامخواہ بے عزتی کرا کھڑسیں۔ او کجھ نہیں تھیندا، تساں تاں ایویں خوامخواہ ہی ݙردے پئے وے۔ ٹھیک ہے، ول اپݨی ذمہ واری تے کر گھنو لالے نال ڳالھ۔ کجھ تھیا ول ساکوں نہ کھائے پئے۔ ٹھیک ہے، میں چاہ بݨا تے اوندے واسطے چائی ویندی ہاں، ول ہوندے نال ڳالھ کریندی ہاں میں۔ بھیݨ دیاں گھچتاں ݙیکھ، آہدی پئی چاہ ہی بݨائی ویندی ہاں، ڳالھ ہی کریندی ہاں۔ میکوں تاں کوئی ڳالھ وچوں ٻئی لڳدی پئی ہے۔ ٻئی نہیں لڳدی پئی، میکوں اوہا لڳدی پئی ہے۔ ݙیکھ اپݨی سالی دے حال۔ میݙے نہیں، جناب دی سالی ہے۔ اوہ، میݙی ہے، میݙی ہے۔ ڳالھ سچی ہے، لالا تے آپی ہک ٻئے نال پیار کریندن۔ او، کتھوں ٻلیندی ٻیٹھی، خیر ہے؟ پیار تے لالا؟ او دور نزدیک کنوں نہیں پمدا ہوں کوں پیار۔ اے ڳالھ سچ ہے۔ بھابھی، تیکوں کیویں پتہ ہے؟ او نوشی آپی نے میکوں خود ݙسے۔ اچھا، ڳالھ اے تک پہنچ ڳئی ہے، ساکوں پتہ ہی نہیں لڳا۔ تے ہتھوں چنڳا ہے نا؟ ہاں، چنڳا ہے ہتھوں، ہتھوں او لائن تے امسے تے سارے دے گھر آپے سدھے تھی ویسن۔ کیا چنڳے، کیا چنڳے؟ ساکوں اتنا ذلیل کیتے، اتھاں عورت نہ آوے، عورت نہ آوے، ہݨ اپݨی دفعہ چنڳے۔ چپ کر بے، ہولے ٻول، ہولے ٻول۔ اللہ کرے جیویں آہدی پئی ہے وفا، ایویں ہووے۔ ول سارے دے گھر آپے سدھے تھی ویسن وے، دعا کرو۔ میں تہاݙے واسطے چاہ چا تے آئی ہاں۔ اے تکلیف تساں کیوں کیتی ہے وے؟ تساں میکوں سݙو ہا، میں اتھیں آ ونڄاں ہا۔ ٻہو، ٻہو۔ چاہ تساں وی پیتی ہے وے یا؟ جی، جی، میں پی لی ہے۔ اپݨے ہتھ نال بݨائی ہے وے؟ ہاں جی۔ واہ، مزہ آ ڳئے۔ کافی عرصے بعد ایہو جہی سریلی چاہ پیوݨ کوں ملی ہے۔ اچھا۔ اچھا، تہاݙے نال ہک ڳالھ کراں میں؟ جی، جی، کرو۔ تہاݙے بارے سارے آکھیندے نے غصے والا ہے، میکوں تاں نہیں لڳدا۔ تہاکوں میں لڳدا غصے والا؟ کون آہدے میں غصے والا ہم؟ خوامخواہ ایویں لوکیں مشہور کر ݙتے۔ ہاں، میں اصول پسند ہاں۔ جیڑھی ڳالھ میں کر ݙیواں، او ڳالھ ول پوری کرݨی پمدی ہے انہیں کوں۔ بس او ول سمجھدن شاید اے غصے والا ہے۔ جی، میں وی ساریاں کوں ایہو آکھیم۔ ویسے تساں میکوں ٻہوں چنڳے لڳدے وے۔ تساں میکوں وی چنڳے لڳدے وے۔ میں تہاݙے نال نا ہک ڳالھ کرݨی ہئی۔ جی جی، کرو، کرو ڳالھ۔ حالانکہ میکوں ساریاں نے آکھے کہ توں ڳالھ نہیں کرݨی، او تہاݙے نال ناراض تھی ویسن۔ نہ نہ، تساں ڳالھ کرو تساں، میں کوئی ناراض نہیں تھیندا۔ او ڳالھ اے ہے کہ وفا بھائی نظامی دی گھر والی ہے اور زویا بھائی بدلی دی گھر والی ہے۔ او نہیں نہیں، تساں غلط سمجھدے پئے وے۔ وفا جیڑھی ہے، او ہے بدلی دی گھر والی، تے زویا نظامی دی گھر والی ہے۔ نہیں نہیں، میں ایہو تاں تہاکوں ݙسݨ آئی ہم۔ کہ تساں میکوں اے ݙسݨ آئی ہاں کہ وفا جیڑھی ہے، او بھائی نظامی دی گھر والی ہے، جیڑھی زویا ہے، او بھائی بدلی دی گھر والی ہے۔ تے بھلا اے میݙے کوں کوڑ کیوں ماری ودن؟ بھئی او آہدے بھئی او زویا ہوندی ذال ہے تے وفا ہوندی ذال ہے۔ اے توں کیا آہدی پئی؟ جی ہاں، میں صحیح اکھیندی پئی ہاں۔ اگر تہاکوں کوئی اعتراض نہ ہووے تے میں تہاݙی گھر والی بݨ ونڄاں؟ میکوں کیا اعتراض تھی سڳدے؟ پہلے میں انہیں دا فیصلہ کرا گھناں۔ اوئے نظامی، اوئے بدلی، اوئے کتھاں مر ڳئے وے؟ جی جی لالا جی، خیر ہے؟ کیا تھئے؟ اوئے میں کیا سݨدا پیاں؟ کیا سݨدے پیو لالا؟ بہرحال میں جو وی سݨدا پیاں، لیکن میکوں ہک ڳالھ دے اتے وݙا افسوس تھئے۔ وت کیڑھا سی؟ تساں ول ہک دفعہ میݙے نال کوڑ مار ڳئے وے۔ کیڑھا کوڑ لالا؟ تہاکوں غلط فہمی تھیندی پئی ہے سئیں۔ غلط فہمی نہیں، تساں غلط فہمی پاتی ودے وے۔ کیا سوہݨا؟ میکوں اے ݙس، تیری گھر والی دا ناں کیا ہے؟ میری گھر والی دا؟ ہاں۔ زویا۔ تیری گھر والی دا ناں کیا ہے؟ لالا، میری گھر والی دا ناں وفا۔ بالکل جھوٹ۔ اے ڳالھ ہݨ کھل ڳئی ہے۔ تیری گھر والی ہے وفا تے تیری گھر والی ہے زویا۔ ہیں؟ لالا، تہاکوں پتہ لڳ ڳئے؟ جی ہاں، میکوں پتہ لڳ ڳئے۔ اتنا وݙا کوڑ مارݨ دی کیا ضرورت ہے تہاکوں؟ میں ہیں ڳالھ تے وݙا پریشان تھیندا ہم۔ توں جیں ویلے ہوندے کمرے چ ہوندا ہاویں تے اے جیں ویلے تیرے کمرے چ ہوندا ہا۔ او لالا، اصل وچ اساں تہاݙے کولوں ݙردے ہاسے نا سئیں۔ تہاݙا ݙر ہا، ہیں وجہ توں اساں ڳالھ کھول تے نہ کر سڳدے ہاسے۔ اچھا، تساں ݙردے ہاوے؟ جی ہاں۔ ݙردے ہاوے، ہاں؟ جی ہاں۔ شادی کر گھدی ہے وے، ہوں ویلے تہاکوں ݙر نہیں کھایا۔ اے ذالیں ادلی بدلی کر تے تہاکوں ڳالھ کریندے ہوئے تہاکوں ݙر لڳدا ہا۔ لالا، تساں موقع ہی نہیں ݙتا۔ تہاݙا تے غصہ ستویں اسمان تے کھڑا ہے۔ کہیں ویلے بندہ ڳالھ کر ݙیندے نا یار۔ او سئیں، کیڑھے ویلے کروں ہا؟ کوئی موقع بݨے ہا تاں کروں ہا۔ تساں تاں ہر ویلے بندوق چواوݨ پئے ویندے ہاوے۔ بہرحال، جو تھیوݨا ہا، او تھی ڳیا۔ میں ہک فیصلہ کیتے۔ وت کیا لالا؟ میں شادی کریندا پیاں۔ کیا؟ شادی؟ ہاں۔ ایہو تاں اساں کݙݨ دا آہدے ودے ہاسے لالا، جو تساں شادی کرو۔ شکر ہے۔ ہیں؟ جی ہاں، تاں کرݨی چاہیدی شادی۔ ایہو تاں اساں چاہندے ہاسے۔ کوئی لڑکی پسند کیتی ودو؟ یا اساں لبھوں سئیں تہاݙے واسطے؟ لڑکی میں لبھی وداں۔ واہ لالا، اے چھپیا رستم نکلی۔ اے تساں چنڳا فیصلہ کیتے، ساݙی تاں جان چھٹسے۔ لالا، کون ہے لڑکی او؟ او لڑکی ہیں گھر دے وچ رہندی ہے۔ ہیں گھر وچ؟ ہیں گھر وچ کیڑھی رہندی ہے؟ او سئیں ول بدلی صاحب، لالا وت تہاݙی سالی پسند کیتی ودے وے۔ میݙی نہیں، جناب دی سالی پسند کیتی ودن۔ ہاں، میݙی، میݙی، میݙی۔ لالا، ہو سڳدے جو ہونکوں کوئی اعتراض ہووے۔ ہونکوں کوئی اعتراض کینی، اگر تہاکوں اعتراض نہ ہووے تاں۔ ساکوں کیاں اعتراض تھی سڳدے سئیں، اے تاں وݙی خوشی دی ڳالھ ہے۔ ٹھیک ہے، تہاکوں کوئی اعتراض کینی؟ جی ہاں، کوئی اعتراض کینی۔ تے ول اپݨے اپݨے ذالیں کوں سݙو۔ وفا؟ زویا؟ ہاں، ہاں۔ اپݨے اپݨے سݙو۔ اوہ، حالی تک خوف کھڑے لالے دا۔ وفا؟ زویا؟ ہاں۔ شکر ہے۔ ہاں جی، کیا تھی ڳئے وے؟ ماشاءاللہ، اڄ تے کھلدے کھڑے وے سارے۔ اے ساری کھل دا سبب تہاݙی بھیݨ بݨی ہے۔ میری بھیݨ؟ جی ہاں۔ نہ کرو ایویں، سچی ہے؟ جی ہاں، جیڑھے وݙے لالے دی آ تاں غصہ ختم کروائے سی۔ کہ واقعی؟ جی ہاں۔ کیا کیتے میری بھیݨ نے؟ اے تہاݙی بھیݨ نے بڑا کجھ کر ݙتے آ تے۔ سچی؟ ہاں، وݙا لالا تہاݙی بھیݨ نال شادی کرݨ چاہندے۔ اللہ۔ میں تہاݙا اپݨا ڈائریکٹر احسن فریدی۔ امید ہے دوستو خیریت نال ہوسو۔ سب توں پہلے عید دیاں نو لکھ مبارکاں۔ امید ہے تہاݙی عید سوہݨی گزری ہوسے۔ دوستو، اساݙی کوشش تاں ڈھیر ساری ہوندی ہے جو اساں تہاݙے مزاج دے مطابق کم کر سڳوں۔ ہیں واری گرمیاں ڈھیر ساریاں ہن، بلکہ حد توں وی زیادہ گرمی دا موسم آ پیا۔ حبس تے عجیب جا ماحول ہا، کم کرݨ ٻہوں ہی زیادہ مشکل پیش آندی پئی ہے۔ ساݙی کوشش ہے جو اساں تہاݙی خدمت اچ ہیں کنوں وی وݙی فلم پیش کروں، لیکن محدود ٹائم اور گرمی دی شدت دی وجہ کنوں اساں تہاݙی خدمت دے وچ شارٹ سٹوری فلم پیش کیتی ہے۔ امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ اور اساں اے، کیونکہ ہک اے تہاݙے سامݨے ہݨ تساں ݙٹھی ہے، اے فلم ہݨ آئی ہے اور کل دی ݙیہاڑ چھوڑ کے، یعنی عید دی ݙوجھی ݙیہاڑ چھوڑ کے، عید دی تریجھی ݙیہاڑ اساں ول تہاݙی خدمت دے وچ ہک شارٹ سٹوری ٻئی پیش کریندے پیوں، ضدی پتر۔ امید ہے تہاکوں او وی پسند ہوسے۔ اور اساں انہیں دوستیں دے بے حد مشکور ہوں، جیڑھے دوست ساکوں کمنٹس کریندن، سوہݨے سوہݨے کمنٹس کریندن، مشورے ݙیندن۔ انہاں دوستاں دے وی بے حد مشکور ہوں، جیڑھے دوست ہمیشہ ساݙی حوصلہ افزائی کریندن، ساݙے ٻانہہ ٻیلی بݨدن، ساݙی ہمت ودھویندن۔ جیویں جو میں ہر ایندے وچ ذکر کریندا اپݨی فلم، اپݨے ڈرامے دے وچ ڈاکٹر عبدالقیوم لانگ صاحب دا، انہیں دا ڈھیر سارا محبتاں، انہیں دا ڈھیر سارا پیار، انہیں دی ڈھیر ساری اساݙے نال محبت، انہیں دی حوصلہ افزائی اساکوں اچھا کم کرݨ دے اتے مجبور کریندی ہے۔ اور ایویں انہیں دے فرزند سئیں مصور قیوم لانگ صاحب، انہیں دا وی ڈھیر سارا محبتاں ساݙے نال، ماجد لانگ، بلال لانگ، حافظ والے دے اے پیارے دوست ہن، ساݙے نال ہمیشہ محبت کریندن۔ ایویں ہی میں اپݨے پیارے بھرا سئیں سردار محبوب خان گوپانگ دی محبتیں دا وی ڈھیر سارا شکر گزار ہاں۔ اور میں اپݨے پیر و مرشد سئیں رانجھو سئیں دی محبتیں دا بے حد مشکور ہاں، جنہیں دی محبتاں، جنہیں دی ساݙی حوصلہ افزائی، جنہیں محبت تے پیار دے نال اور اساکوں جے محبت دے نال او سمجھیندن، اساݙے واسطے خصوصی طور دے اتے جیڑھا دعائیں کریندن، اور انہیں دا دعائیں ساݙے واسطے سرمایہ ہن۔ میں انہیں دا وی تہہ دل توں شکر گزار ہاں۔ انہاں دے فرزند سئیں حسن میرا سئیں اور سئیں اسد میرا سئیں دے محبتیں دا، دعائیں دا وی بے حد مشکور ہاں۔ اساݙی حوصلہ افزائی کرݨ والے دے وچ سئیں ڈی ایس پی شہنشاہ خان چانڈیہ، سردار اسلم خان صاحب اور اساݙا پیارا دوست، پیارا بھرا سئیں سیف اللہ خان قریشی صاحب، اسد اللہ خان مستوئی صاحب، حسن اقبال صاحب اور میں اپݨی کراچی دی سنگت دا، انہیں دی محبتیں دا اور انہیں دی حوصلہ افزائی کرݨ دا وی تہہ دل توں مشکور ہاں، جنہاں دے وچ مہر وکیل شاکر صاحب، مہر فیض رسول صاحب، استاد اسلم خان صاحب، انس شبیر ملک، حاجی نذیر خان پنوار صاحب اور پیارا بھرا سئیں سنگر ملک ایاز صاحب دی محبتیں دا وی ڈھیر سارا شکر گزار ہے۔ اے او دوست ہن جیڑھے قدم قدم تے اساݙی حوصلہ افزائی کریندن، اساݙے نال محبتاں کریندن۔ اللہ سئیں انہاں دا پیار سلامت رکھے۔ اور میں انہیں سارے دوستیں دا شکر گزار ہاں جیڑھے اے بیرون ملک رہندے ہن، پردیس دے وچ رہ کے ساݙے واسطے دعائیں کریندن، جیویں سارے میرے وݙے بھرا سئیں حاجی محبوب ابر صاحب، انہیں دا محبتاں، انہیں دی حوصلہ افزائی دا وی تہہ دل توں مشکور ہاں۔ اور ڈھیر سارے دوست ساݙے واسطے جیویں مدینہ شریف وچ حرم پاک ونڄ تے سرکار دے روضہ مبارک تے ساݙے واسطے خصوصی دعائیں کریندن، انہیں سارے دوستیں دا تہہ دل توں مشکور ہاں۔ خاص کر میں اپݨے پیارے بھرا سئیں ساجد کریم صاحب دا اور کمیل نادر صاحب دی محبتیں دا وی ڈھیر سارا شکر گزار ہاں۔ ملک شہباز دے محبتاں تاں ویسے ہی لازوال محبتاں ہن۔ اور ایویں ہی پیارے بھرا، ڈھیر سارے محبتاں کرݨ والا دوست، ڈھیر سارا پیار کرݨ والا دوست سئیں رئیس حسین چاچڑ صاحب دا بے پناہ محبتاں اور لازوال محبتاں کنوں نہیں بھلایا ونڄ سڳیندا۔ اور پیارے بھرا سئیں اجمل ساجد دا محبتاں، انہیں دے سوہݨے سوہݨے مشورے جنہاں دے اتے میں کوشش کریندا پیاں جو کہ ڈھیر سارا ہݨ عمل کراں۔ اللہ سئیں سارے دوستیں کوں سلامت رکھے۔ تہاݙیاں محبتاں، تہاݙیاں دعائیں، تہاݙی حوصلہ افزائی اگر ساݙے نال ایویں رہ ڳئی تاں انشاءاللہ اساں مزید کم سوہݨا کرݨ دی کوشش کریسوں۔ باقی چھوٹیاں موٹیاں غلطیاں، کوتاہیاں کم دے دوران تھیندے رہ ویندن، انہیں کوں درگزر کیتا کرو۔ اصل مسئلہ اے ہے جو بھئی گرمی دا موسم ہوندے، شدت گرمی دی اتنی زیادہ ہے، حبس ہوندی ہے پئی، اور ساݙے کول اتنے وسائل کائنی ہوندے کہ اساں ہک جاہ دے اتے اے سی دے اتے سارا سیٹ لا کے تے اساں اے سارے خاکے شوٹ کروں۔ ٹیم کوں کٹھے کرݨ وی گرمی دے موسم دے وچ شوٹ کرݨ ٻہوں ہی اوکھا کم ہے۔ انشاءاللہ جیویں ہی موسم کجھ بہتر تھیندے تاں انشاءاللہ ول تہاݙی خدمت دے وچ ڈھیر ساریاں چیزاں سوچی کھڑوں اور او ڈھیر سارے تحفے ہوسن جیڑھے تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ اساں اے وی سوچی کھڑوں کہ محرم دے بعد اساں تہاݙی خدمت وچ ہفتے دے وچ ترائے خاکے پیش کروں، کیونکہ ہݨ اساں ہفتے دے وچ ݙو خاکے پیش کریندے کھڑوں، منگل اور جمعے والے ݙینہہ۔ انشاءاللہ اساں ول پراݨی روٹین تے آ ویسوں، محرم دے بعد ترائے خاکے تہاݙی خدمت وچ ہفتے دے وچ پیش کریندے رہسوں۔ ساݙی کوشش ہے کہ اساں تہاݙے معیار تے پورا اتر سڳوں۔ اپݨے دعائیں دے وچ، اپݨے محبتیں دے وچ ساکوں یاد رکھیسو۔ اللہ سوہݨے دے حوالے، اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔